عابد خان صاحب یو غزل دی ما ورله په خپله طرز جوړ کړی دی تاسو ټولو سره یې شریکوم انشاءالله ستاسو به خوښ شي ټول خمار خمارم لیونی یما خمار خمارم لیونی یما ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه یما ټول خمار خمارم لیونی یما ټول خمار خمارم لیونی یما ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه لا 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 पिता संदर काणिदा माटोला पिता संदर काणिदा सूर्य मज ताले मौले यमा सूर्य मज ताले मौले यमा ज पैदाइशी गनी खाने यमा ز پیدایشی غنی خانه یما ټول خمار خمارم ټول خمار خمارم ټول خمار خمار ټول خمار خمارم لیونی یما ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه زشندم پټول وطن ښکلا ښکلا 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 زخورا خور شوه پسرلی یما زخورا خور شوه پسرلی یما ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه په امنظار کې زیږېدلیم زه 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 په پلار نیکه باچا خانه یما زه په پلار نیکه باچا خانه یما
ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه پختنی خاوری تل خدای دل را ای پختنی خاوری تل خدای دل را ای پختنی خاوری تل خدای دل را ای پختنی خاوری خدای دل را ای پختنی خاوری تل خدای دل را ای پختنی خاوری تل زو عبد خان تا باندې ژوندی یما زو عبد خان تا باندې ژوندی یما ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه یما ټول خمار خمارم لیونی یما ټول خمار خمارم لیونی یما ټول خمار خمارم لیونی یما ز پیدایشی غنی خانه یما ز پیدایشی غنی خانه